واجب الاحترام. معزز سامعین عزام، برادران محترم، نوجوانان قوم و ملت، دور و دراز سے تشریف آنن والے و مہمانان کرامو، اللہ تعالیٰ سنچو بے انتہا کرم و احسان، حمد و ثنا، تسبیحات و تحلیلات یس رب کائنات واقعی قدرت وول پائے بورت شان بورت چھو یسن قدرت وسیع چھو یسن علم سٹھا وسیع چھو پان فرماوان رب کائنات وَأَنَّ اللَّهَ قَدْ أَحَاطَ بِكُلِّ شَيْءٍ عِلْمًا، اللہ تعالیٰ شو علم اعتبار ہر کنی چیز اس احاط کر، تو ہم زندگی تو مین زندگی سون موت واقعی چو تم سنسی دست قدرت اسمنز، کانتی چیز یو دنیا اسمنز پود سبدان چو زہر سبدان چو یہ سالم تسند مشیت سر، اگر کنی چیز زبان یوان چو یہ سالم تسند یسن سر، دنیا چو تتوی تائیں قائم یتان تسند یسن آسی، اکس انسان سن وجود چو تتوی تائیں قائم یتان تسند مشیت آسی، اعلان کرنون حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں علی محبوب تو اکیلو اعلان قل فرمائیو از ان صلاتی مین تمام بدنی عبادات و نسکی مین تمام مالی عبادات و محیایا مین زندگی و مماتی اور میون موت للہ رب العالمین، للہ رب العالمین تس رب کائنات اس خطر یس واقعی عالمین انہوں رب چھو، ایک اس موقع سے کرن مخاطب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جی یس سی امتی آشی تمسی باشی مخاطب چھپان محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تم سند عشق و محبت کی اس زد آسی تم سند عشق و محبت کی اس تقاض آسی سو کرن تک برخلاف کین، یہ میں اس مخاطب آسان محمد رسول اللہ لیکن تعلیم اس آسان تسند اس امت اس تعلیم اس آسان تسند اس امت اس، ایک جائے فرموا تاجنبی انا اعطینا کل کوتا فصلی لربی کا ونہر اشکرو تئی سٹھا خیر کثیر آتا فصلی لربی کا، تونجی عبادت حال کیا گش آسن تونجی عبادت کیفیت کیا گش آسن اور تونجی عبادت تصور کیا گش آسن فصلی لربی کا، تونجی عبادت کوئی نی قسمت یہ چو ایسی سبب چاہے تو واز پرنوائل چھوا چاہے تو نماز پرنوائل چھوا چاہے تو کنی منصب اس پر فائز چھوا چاہے تو کا دینی خدمت انجام چھوا دیوان، ہر کسی چیز میں اللہ کی رضا مقصود ہونی چاہیے، کسی چیز کا ایک نہ کوئی امید ہے بلکہ رب سے جن بندن صفت چھوئے یائی صفت چھو امن ہوا قانتن انا اللیل ساجدا وقائما یحذر الاخرہ ویرجو رحمت ربی، سو انسان جس رات شب بیدار آشی سو انسان جس دوک روزدار آشی سو انسان یہ زندگی من وریا دینی مقاصد حوال آسن انی شو حکم اس نو پنیس پانس گروانان بڑنی حکم چوی آئی اپنس گز مقصود آسن میں گیسے رائز گسن ذات پاکی حضرت اللہ، تو ایس قرآن سو حدیث مبارک بوزمت روزی قیامت دو لگی کہ انسان شخصاً ہوں جو ذریعہ جہنم اسوار رہی گیا، یعنی سو ایس آگلی طوفان شیخ العالم رحمت اللہ علیہ فرمامان ہا پان یم تو دوز اختاون تم تو دپام زاس کفتیو ہا پان یم تو دوز اختاون تم تو دپام
کتکیس گناہ پنن تک پانو مارن تم دو دب حمزاز کتکیس صحیح چھو یلی اللہ تعالیٰ سننا فرمان یہ ان امسل بیتا ہاشا نیرت ویقول الكافر یا لیتنی کنت ترابا ایک آش بلایا یہ منہ یہ تو تیا بدل اگر کنسی کنسی ذاتی آس کرمت کنی قسمت تیزی آس کرمت بلکہ ہم بددری ایک پریکٹیکل جو دعائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر بطور تمثیل بیان بطور مثال بیان فرماؤں تو ایچوا پتا کس کن کے سچو کو معامل میں نے صحابوں یاد تھائیو افسو تھاول جنس نے ہنگ اس کی امیز جس دن تھاول تھوال جنس ہنگ اس روزی قیام تک دو لوکن بابر کرن کھتر او لوگو آ جاؤ دیکھو یہاں رب کی عدالت ہے دیکھو یہاں رب کا فرمان چلے گا وہ سنو تو ایک روٹی منا ان الحکم الا للہ کوئی سود چلنا نہ کوئی سود تگرگری نہ کوئی سود منصب نہ کوئی سود جان نہ کوئی سود عزت اگر چلے گا تو اللہ کا حکم چلے گا دنیا بھی اعتبار اس میں تو انہیں تھوڑا بہت قابض کرمت دنیا بھی اعتبار کرمو حلال جن وچو لمن الملک اليوم لمن الملک اليوم آج کس کی حکومت ہے آج کسوز بادشاہی چھ شہنشاہی چھ چلون چھو تگنگری چھو مشیت چھو ارے بولو نا کوئی کوئی جواب نہیں دے گا سر ماسن خاموش فرشت جاسن نتان پیغمبر جاسن نتان سر ماسن نتان کیا آج تمہیں بحالم پدی پروردگار پانے جواب کوئی سونا سکت ہو کجی لا یملکون الا من اذن له الرحمن لا يتكلمون الا من اذن له الرحمن کون ایک نہ کلام کرے کوئی کر نہیں سکتا ہے پیغمبر کانپ اٹھیں گے پانے کر رب کلام للہ الواحد القہار للہ الاشنا اشنا دن سات عالم سو عالم وچو یعنی وریا پور جمگر چو آسان جمگر چو آسان تکمن جلی کا رسوا گشی کیا عالم آجی اگر نہیں اس نابکار استی یت مجید مجید ون کل اعتبار تسو گناہگار میون کا گناہ گش ظاہر کیا رسوائی ہونا عالم آج لیکن امساد آلو لائے پان پروردگار وانتاز اليو ایوہ المجرمون حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ السلام پور رات اسمد یہ آیت مبارک پران وانتاز اليو اے نومن سما سر اللہ گواہ اترائی دیدار کریے روزے رسول از برو کہنی اللہ کریے بار بار تجھے زیارت نصیب برو کہنچو روزے پاکس پر چھو نظر پاکی پہ نظر آجا جی لیکن ایکس خونصورت تختی پر نومان ابن ثابت ادریس شافی امام مالک سنان مبارک امام احمد بن حنبل اشرے مبشران ہون نام مبارک لیکن تو کیا اس خوفک عالم ہو سیو خطرک عالم ہو سیو قیامتک تصور ہو سیو آخرتک تصور ہو سیو تمہنے اس متما کیسے آلو ممتاز اليوم ایوہ المجرمون اے مجرموں الگ ہو جا مجرموں الگ گس تاچو دین چیز یہ تصور ہشناوان تو یوس کے کام کام کیو سکریو ذات پاک کے حضرت دیا دین چھو مشتاق صبر محتاج کی دین چھو ہما دین مذہب دین چھو کامیابی دین چھو کامرانی دین چھو فدا گستو گناو ولی جو سو تم سات چھنان تم سات جسمس پار گسان تم سات اس دل اس پریشان یہ داگ باہا نہ کسی خطر مگر بنو کس یل وچانو سو عالم سو احدک سو مادان انسان یہ جو اس پاران انسان دوست تصور یو تیوان کی کیا جائے چھو دور اس جب احد بدل والے آقا پہ ہوئے قربان خوش خبری پھر ساتو آدھ کن تمن بے بست بے کس سہامن کن نظر اس پیمان
سوی طریق چھو زند گزان یوس تم سات زند کر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یم سات ود کس تدمودان سکن نظر پیوان چھو یم سات صحابان انتا قدرت مبارک سکن نظر پیوان چھو یکی پنی دست مبارک ستہر صحابہ چھو نبی صاحبن اکسی قبر منز دفن کروئی تھی ستہر صحابہ میں چونکہ ساتھی یور سر ونزو کیا تم ساتھ چھو ودنک سو عالم خدای کچھو اسلام اسلام کچھو برون کمو یہ ستیتائی کر آواز دیوان اوہ دکتم جانی سار صحابہ چھو تتائی کر آواز دیوان او لوگوں تمہارے نبی کا دین بھی زندہ ہے دور نہ جانا ہم نے اپنی جانے دے دی ہم اس وقت بھی زندہ ہے اس ون کے استقامیاب روشن جو بھی جائے گا پہلے سلام کرے گا السلام علیکم یا شہداء احد سلامتی ارشن تہ پہ تجدو پنن پان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی شاتر نے کیا تھکن خاطر نے کیا ہاون خاطر نے کیا شہرت خاطر نے کیا نام کمان موجود نے کیا ایک مقصد تھی ان ساتھ اس روزی قیام تک دو وطوں اس وطوں پیش پروردگار ہمیں اللہ دور سے پکارے گا ان کو تو چھوڑو ان دیوانوں کو تو چھوڑو یم کم حض ام حض شتم ان ساتھ دفن آئے کرن ام حض گئی تم صحابہ گئیم ان ساتھ ام دفن کرن تم ساتھ اس عید مبارک سر بند گسان لیکن پائی مبارک ایسے کہ یلو روزہ عید خوراس پائی مبارک ایسے بند گسان عید سر مبارک ایسے یلو روزہ پد ابن محمد رسول اللہ حرمانا کو صحابو کریو دفن ترائیو ایک سی کبری من ستر صحابہ اتیزو سب سو جانی سار تی حضرت مصعب بن عمیر عزر چھتی ہنس قبر الگ بالکل چھو الگ سید الشہداء حضرت امیر حمزہ چچ باب صاحب محمد الرسول اللہ سمادی آواز اور دین سے دور ہونے والوں یہ بھی تو یاد رکھو تم کس دین سے جدا ہو رہے ہو کس نبی سے کٹ رہے ہو میں تو وہ نبی کا چچا ہوں جو اپنے قوم میں سردار مانے جاتے تھے لیکن جب میری فداکاری کا وقت آ گیا تو میری تو آنتے چبائی گئی میون اندرمائی چاپناو میون جسمائی الگ الگ تان تان کرناو کس وجہ سے کوئی دنیا میں مقصد نہیں تھا میں اس مقصد بگس قربان پر ذات محمد مصعب بن عمیر رسول رحمتن کے نظر یہ سوئی مصعب آستا تم ساتھ محمد رسول اللہ چشمانی نبوتو او شور گسنا یہ تاریخ زند اجا گس یشا پکنک کا نانا ایشو عبادت اچو اسلام سو جذب اسلام سو گارت اسلام سو طرف اسلام سو دل نبی صاحب امد خاطر سو طرف دل اسمز بالکل زند گسا جس من کسی چو آواز دیوان یشا سوی مصعب بن عمیر صبح اسس موج اب ڈریس لاگا شامس اسس موج ڈریس لاگا یم وج پکان اس لوک سمجھان یت وچ مشکن اب کر یوان یم وچ پکمت حضرت مصعب بن عمیر خدمت اس مزا السلام علیکم یا رسول اللہ خدمت اس مزا یا رسول اللہ منا شن یم چیز لاگے مخاطب کرے محمد رسول اللہ تر چیز تھے جو یا صحابہ نے سم تر چیز کی بکرم تر چیز بیان بکر اختتام نمبر آخ یس امت اس دلک یتن تو ایک پہچان چھو تتن چھو تی زند یل تہنس پہچان ہی مکنی تو ہی مکنی کس ہے گوڑنی چیز سو صحاب امو زین پننی پہچان برینڈ پلو لاغ نسمس کی پروپرٹی جمع کر نسمس کی تھکن موجود کی امو زین پننی پروپرٹی پنن پہچان یس مز کیا اس کیا گسو بجن بجن قبیلن سردار بجن اس میں نہیں امو سے پہچان سے پہچان چا اکوی پروردگار اسے اس رحمت نظر تیلی یلی اس تف دین اس بلائی لگو اس حید کو محمد رسول اللہ ایشا کن دوئی چیز مانا باس توری یہ ایسا بات ہے گوڑلو او یارو یا فیزو ین سات تہندین دلن مز دنیا بسی زیادہ اسلامک حبت اسلامک عزت احترام رو نیر تہندو دلو مز نیا
گۄڈنیُک چیٖز ییٚمہِ ساتہٕ تُہنٛدٮ۪ن دِلن منٛز دُنیاہٕچ وُقعت یی زیادٕ تُہنٛدیو دِلو منٛز نیرِ اسلامٕچ عظمت یی چھا حظ ییٚمہِ ساتہٕ مےٚ نفس چھُ تمے ساتہٕ چھُس بہٕ دیٖن مانان ییٚمہِ ساتہٕ مےٚ نفسس خلاف گوٚو بہٕ چھُس نہٕ دیٖن ماننہٕ خٲطرٕ تیار بہٕ چھُس حظ وَنان کہِ نہیں پتہٕ کیاہ گوٚو دُنیا ژاو گۄڈٕنیٚتھ کٔرِتھ اَتھ خٲطرٕ محمد رسول اللہ یہِ حظ بوٗزیو آیتہِ مُبارکہ کھۄر تل چھِ زٔمیٖن ژَلان نیرِ گۄڈٕنیُک نبی تقلب الذين كفروا في البلاد متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد مخاطب كرك محمد رسول الله صلى الله عليه وآله وسلم يشن سون كلامك بلکہِ میانیو نوجوانو یہِ چھُ کلامِ خۄدا یہِ چھُ سُہ کلام یُس نٲزِل گوٚو بذاتِ محمد رسول اللہ یہِ گوٚو تسلسل کریمس پٮ۪ٹھ نٲزِل ییٚمہِ سٕنٛدِس بارس منٛز فرماونہٕ آو یِم اکہِ دۄہ وادی بتہا کِنۍ پکان ٲسۍ وادی بتہاس پٮ۪ٹھ یُتھُے قدمہِ مُبارک پیٚوان ٲسۍ اور سوز ربی کایناتن جبرائیل علیہ السلام فرمونس اے جبرائیل میٲنِس محبوبس نِش گژھ یِمن فرمٲیِو ییٚمہِ وادی کِنۍ تٔہنٛدۍ قدم پکان چھُ تاکہِ نبی کٔرِو نہ دِلس منٛز تمنا یہِ وادی بناوہن بہٕ تۄہہِ خٲطرٕ سٲلِم سونُے سون کیاہ وَنان سونُے سون یُتھُے یوت آو نہٕ وَننہٕ آرزوٗ ٲس کَرٕنۍ محمد رسول اللہ آرزوٗ یٲژ ٲس کَرٕنۍ بٔلکہِ بہٕ وَنہٕ اوٚہد کیاہ مکٕچ تہٕ مدیٖنٕچ زٔمیٖن بَنہِ ہے سٲلِم سونُے مدیٖنٕچ زٔمیٖن بَنہِ ہے لیکِن تمہِ باوجوٗد وٕچھو 24 عُمرِ مُبارک منٛز محمد رسول اللہ ییٚلہِ مکٕکۍ سردار چھِ وٕچھان نبی صٲبنِس گرس نیبرٕ کَنۍ چھِ لٲنۍ لٔجمٕژ یِتھٕن موجوٗد أنمٕژ حضوٗرو چھِ تازٕ تازے تجارت کٔرمٕژ حضرتِ خدیجہ الکبرٰی رضی اللہ تعالیٰ عنہا یوٗتاہ چھُ نفع آمُت کہِ رسول کریٖم صلی اللہ علیہ وآلہ وسلمن ہُنٛد چرچہِ تہٕ شہرت چھِ ییٖژاہ گٔمٕژ یُس تہِ أمۍ سٕنٛدِس دستہِ پاکس منٛز پنُن مال دی اگر تس وُہن ؤرۍین ہُنٛد نۄقصان تہِ آسہِ پتہٕ گوٚمُت أکسٕے تجارتس منٛز یی تٔمِس یہِ وُہن ؤرۍین ہُنٛد نۄقصان پوٗرٕ سیٖرت چھُ لیٚکھان یی سیٖرت چھُ بِلکُل یی لیٚکھان پر لٲن لٔج رسول کریٖم صلی اللہ علیہ وسلمن باسیٚو وُلُد دُنیہُک اَتہِ گژھِ کٔژٕے عُمرِ مُبارک چھُ وُہ لَگہِ وُلُد دُنیا اورٕ یِنہٕ اِجازت مۄنٛگُن پَنٕنہِ خانٛدارنہِ دوٚپنَس میٲنۍ زوجے محترما حضرتِ خدیجہ کے ہوتے ہوئے ٲس نہٕ نبی صٲبَس بیاکھ خانٛدارٮ۪ن کٕہٕنۍ کیازِ یہِ ٲس غم گُسار خاتوٗن أمۍ دِژ پَنٕنۍ زندگی پَنُن مال چھپہِ حضرت محمد رسول اللہ یا رسول اللہ یہِ مال کَتھ دِژ نہٕ تۄہہِ لَگہِ کینٛہہ فرمَس خدیجہ مےٚ چھُ باسان دُنیا لوٚگ اَتے کَرنہِ یُس أسۍ پَنٕنٮ۪ن زبٲنۍ منٛز تشریح کَرو خدیجہ بہٕ درٛاسَے تَتہِ نِدی گژھو کوٚت فرمانس خدیجا ڈاے ساس فٕٹہٕ ہیوٚر چھُ اکھ گار یَتھ وٕنکیٚس تہِ چھُ ناو گارِ ہِرا خدیجا تور ٲسۍ واتنان ییٚمہِ ساتہٕ مےٚ پَلوَن ہٕنٛز ضروٗرت آسہِ پیٚوان میٲنۍ پَلو ٲسۍ چھٔلِتھ کھالان بیٚیہِ ٲسۍ مےٚ کیٚنٛہہ کھٮ۪ن چٮ۪نا تور کھالان حضوٗر کھٔتۍ اَتھ گارَس منٛز أسۍ کھٔتۍ ساتھی تَمام وٲتۍ زنٛگَن کھژٕ گارٕ زنٛگہٕ کھژٕ توٚتانۍ یِتھ کٔنۍ چھُ وٕنکیٚس چھِ ہیر پٲے تہِ کٔڑمٕتۍ توتہِ چھِ تھکان ییٚمہِ ساتہٕ تمہِ ساتہٕ آسہِ کھٔژمٕژ حضرتِ خدیجہ الکبرٰی رضی اللہ تعالیٰ عنہا کِتھ کٔنۍ آسہِ ہے چھکہِ لگان اور اس وقت گاڑی میں جاتے ہیں پانٛژھ ریال چھُ گٲڑۍ ہیٚوان حضرتِ خدیجہ چھُ یتھ جایہِ تولُد سپدے محمد رسول اللہ یتھ جایہِ حضرتِ خدیجہ الکبرٰی سُنٛد گرٕ آسہِ تتہِ پٮ۪ٹھ ٲسۍ پیدل کھژان نبی صٲب اوس تنہٲیی منٛز آسان بِہِتھ کیازِ میانہِ خۄدایہِ بٲے ژٕ چھِ سۄ ژھانڈان تنہٲیی منٛز گاڈس واریاہس کالس کٔرٕکھ تتہِ عبادت اچانکٕے کھُلے اللہ تعالیٰ سٕنٛز رحمت پنس محبوٗب یہِ آیا تے کٲس کو فرشتہ گوٚو حٲضِر تتھ چھِ نِبی یِم مقصد خٲطرٕ یتھ جایہِ چھُ سُہ مقصد حظ گوٚو حٲضِر پتہٕ کیاہ گٔے اتھ مٔنٛزِل تمہِ پتہٕ آو دُنیا نِش بے رغبتی کرنہٕ یا رسول اللہ زندگی چھُ مقصد خٲطرٕ نہ کہِ دُنیا جمع کرنہٕ تَوَے چھُ اَسہِ بار بار آواز دِوان ییٚتہِ یور کَر تو
قد دنيا حس بيجي چوك مول ديمان انسانو لذا قلت جي سمجو قمتي حضرت محمد رسول الله مخاطب کے ربی کائنات رسول کائنات صلی اللہ علیہ وسلم تاج نبی آیت بوزو پنیس امت سمجھائیو لا یغرن لکا تقلب الذین کفروا فی البلاد مینو نوجوانو گورستان سنیوت آیت مبارکس مینی محبوب انہاز تای دوخ دی امن نافرمانن ہوند نچن خوشحلی سان شہرن پر رضا سیا کیا انہاز میں محبوب یم تو ایک دوخ دی نبی سمجھ دیا دنیا دوخ سبحان اللہ تمہیں دنیا نیش گنڈا تھی بیرد بر گئی عالم چو ایک دوخ صحاب صاحبن نیش لوجہ نماز بخاری من شریف آئے اللہ قریب اس نماز لاغان صحابن تو وہ فرمائیو صحابہ رکیو صحابہ رکیو یا رسول اللہ کھاری چا نہ رکیو تو ہی حضور نیو فوراً گھر تشریف یتی پنن گھر تشریف یا شرف نیو فوراً گئی اور آئی جلدی دن پر پرنوک نماز فرمو صحابہ کر عرض نماز پت یا رسول اللہ آج تو اکنو حکم نجل فرمو رف مینو صحابہ نانا بلکہ یتی بہ جائی نماز پر کھلا گوز ممبرس پر کھلا گوز میں پیوں یاد میں چو گرس من کفتائی روپی میں دوں اگر میں ایت حال تس من نماز پرنو کیا پتا زندگی کرے یا وفا بھی کیا دماؤں جواب ذاتی باقی حضرت اللہ یہ تو یہ گرد بط روحیت محمد رسول اللہ دنیا نہیں کیا بلکہ یہ فرمو گا کس مقام اس پر یہ تو یہ کس مقام اس پر صحابہ کری جمع فرمو لگ صحابہ تشریف بنیو صحابہ کری پر یک وقت جمع فرمو لگ مینو صحابہ مین یشتری حادا بی درہمین یہ کی چھو تھاول آف گدریام اٹھ پیانو تو ہی منز کس ہے یہ اکیس درہم اس تو ہی منز کس ہے یہ صحابہ گئی خاموش لطف کی ونو یا رسول اللہ یہ حس چھو ددریامو ساول امیسا چھو کیم بچمو کس کری یوت گاتک سودا کس کری یوت گاتک سودا فرمونا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل کیا چھو انسان گاتک سودا کرا فرمو اس کس کری ربی کائناتن چھو نبولمون فرمو بزری محمد رسول اللہ لدنیا احمد علی اللہ من حدا میں صحابہ اس کے دل گاٹک سودا کران اللہ تعالیٰ اس نزدیک چھ دنیا یہ میں ممت چھاولی سنجھو کھوتا زیاد خفی زیاد بہتر اس کے ایچو ان کے سوچو رب چاہیے بار بار منا اولئک الذی نشتروا الضلالت بن خدا خطا یہ میں گئی نا تم تاون زد یمو ہدایت کن گم رہی یمو ہدایت کن اس ونو ربا سے ربا امکم رب دمائے شاہ یم گئی تملوک یمو بسو دنیا دل اسمان دل چھو خدای اس تو رسول خدای اس کل تمام چھن گونا یم تو یمنیو زہرہ چھا زور گسے تو پلو کاری نیبر پر چھو اس اندر کری بہن کمل ولیت نانا ایال خطر کمام تیشے عبادت ایال خطر لیکن سو کماؤن چھو ٹھیک کیا یوس نماز نش محروم کری یوس اللہ تعالیٰ سے جو احکام نش دور کری یوس انسان اس اللہ تعالیٰ سوند فرمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت تراؤن اس پر مجبور گئس تلا ٹاٹو میں ون تو سون دنیا شاہ تو تھی کن دیکھ خاندر آش سبحان اللہ اچھا مالداری روزان تین دنیا دیگی اتیشن کا تاؤنی روزان دویم اکیس اکیس پیتس پر چھو وہن وہن بری اللہ رہ چاک اکیس اکیس پیتس پر تم مصیبت چھو جمع گوئے اچھا اگر نہ دنیوک محبت اس آسے کیا اگر نہ دنیوک محبت اس آسے کیا تیل کیسے آجی چیز اخ نوجوان روزی تیل ساک صبح نوکری ہون اعلان تک خطر روز راپ سوشا لیکن یم ساتھ صبح اللہ تعالیٰ سن آلو چھو سیوان تیم ساتھ چھو سن نمان بجن تائیں تیل خوشار بسان یہ چھ سن دین سے دین سا تبای فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتھ میں امت کس دل اسمان دنیوک محبت جائے کری ہم گسن غلط سب سے پہلی مصیبت آئے گی نزیعت منہا حیبت الاسلام اللہ تعالیٰ کرن روش یا جماعت اس کرن روش ونو چیز نے نزیعت منہا حیبت الاسلام اسلام اچھ وقات اسلام اچھ عزت اسلام اچھ احترام نے اندو دلوں مزلیا
لہذا گژھ بار بار ربس مانگن خدایا دنیا کی محبت نش بچے بزرگ فرمان حب دنیا رس کل خطیئہ دنیا کی محبت چھو ہر کن گنہ جڑ ہر کن گنہ اور دویم چیز فرمو میری امت گژھ تو یوں کی سو ترکت الامر بالمعروف والنہی عن المنکر حرمت برکت الوحی اللہ اکبر خدایا نجا سنس عیالس یت جماعت پور امت دی نجات ہمو کو میان امتیو یم سات تو ترایو اخ کس نیکی ہن دعوت دی برائی نش رکاون تہن جو دلو مز نیری وہی ہند برکات نیو وہی برکات چھتریا تھجو یا نمبر اف قران و حدیث فہم قران و حدیث نمبر ز قران و حدیث اس پر عمل قران و حدیث اس پر ترم چیز قرآن پاکن یم وعد بوزن تمیک یقین اور قرآن و حدیثن یم وعید بوزن تمیک خوف یل وہی ہندو برکاتو نش محروم گسو گڈنیت نیران اس یم تر چیز اللہ تعالیٰ بچے ونکس قرآن حدیث فہم کن صحیح ہر کنس دعویٰ کران می صحیح پنو عقلو ست تشریح کران قرآنس قرآن تشریح چل سوئی یس عملی تفسیر صحت سر بنتا قرآن پاک تفسیر چل سوئی یس عملی تفسیر صحابن ادا سے تابعین ادا سے کہ وچ مہو کا نالائکہ پت دتی قرآن پاکس کرم پن عقل سے تشریح تمی چھو تمی سات ٹھکان جہنم یہ تو یور تو قرآن نے کیا نبی اللہ پاکن کر ام برو ستا بیان اور یاد تھو اگر تو کنی چیز اس ونیو یہ چھو حدیث اچھنا کشن کنسا نیرے چلان مز لاغن حس چھو خوردی کی سن استغفر اللہ سلی پریو استغفر اللہ سلی چھنا سلی منا کنسا ہے مجزا مجزا کیا گش مز لاغن چھو خوردی کی سن مرد سنت اور یاد تھو سنت کو سو جس مانا ایسی قربت یا بنبت یا صاحب صاحب آسنا پوچھ میں کران پتا اس خاموش بیوٹ محمد رسول اللہ اگر ان اللہ سے کنی چیز سنت ونو نبی صاحب اس متعلقہ فرمان اللہ پاکم فرمو من قدب علی متعمدا فلیت بوا مقعده من النار سو انسان تھا ان یاد جن من اس محبوب اس کن کا کر کات منصوب کر دبنی سے سنت پت اوس نسن نبی صاحب کرمت یا ونمت کیا اللہ پاکن فرمو بزری محمد رسول اللہ یہ نفر بنائیں پنن ٹھکان دنیا سے من جہنم یہ نفر بنائیں دنیا سے من پنن ٹھکان کیا ہر کوئی چیز سنت ایشا لکن مسئلہ ہر کنی چو یہ سو زبان یہ سو بولان چو یا کوئی سنت چو ونان اچھو ربی کائنا فرما وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا یا چھو سو زبان بولان ان پنی خوش سے بولان چکے ان ہوا الا وحی یوحا جس دی کلامی مبارک داو ادہانی شیرین زبانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ چھو زبان آسا نبی صلی اللہ کلام آسا پر رکھتے ہیں یہ کہنا خدا اس کا تہمت لاری یہ کہنا رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم ان پر تہمت لاری لہذا صاف فرمو تی ون جو یہ نبی ناس فرمو تی کری جو یہ رسول کریم اور انہوں چھوٹے خاص حکم انو دیجو بروکن حکم تی انو دیجو بروکن حکم تی یمون چیزوں نش منع کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امو چیزوں نش کر جو منع تی امری آلوانا امر بالمعروف نہیں عن المنکر تاچو یہ چیز امت اس پہچان جن سات یہ ختم گیسی امت تی روز دکھنی چھا ان کے سو جماعت امت روزا بڑیو اے خجوما سی ان کے سو جماعت پرستی امت چھا یہ چھو کا جامعہ ہر کان چھو آف چھو لما آکیا بے آف چھو لما بے کیا ہر کان چھو قرآن پاک اس آف تشریح تی کران تفسیر تی کران ہر کان چھو اپنا کل حزب بما لدیہم فریحون کل حزب ارے دیکھو امت دیکھ رہی ہو جتن کا امتیاز چھو کعبے کے ارد گرد چکر لگاؤ وہاں دیکھو ہر کوئی امتی بنا ہوا ہے کشور ہر کانچ بادشاہ کانچ وزیر کانچ آفیسر کانچ مزور کانچ دکاندار کانچ تاجر کانچ امیر کانچ غریب کانچ لکھن کانچ بوڑھ
کانچ خاتون کانچ مزدر جو بھی ہے میقات میں جب ہی داخل ہوتا ہے آجاؤ میرا بندہ بن کے میرا بندہ تشی زی چادر وہ چکا سکنا نکات کے لاغن چکا سکنا اندر شرط کے لاغن چکا سکنا کان چیزی لاغن یا تیر باز دیر تو بندہ بن کے آیا ہے جنچو یا کوشش اللہ پاک کریم سوئی شان و شوکت مسلمان نصیب تو اس کا سو آخری کیس تھر کھا بنے کیا گا سو بنے بد کھا گا سو یو سہر کر سو بد کھا سو تھر کھا کن بد کھا یہ میز بیک سنید دکانی زیادہ چلنے حسد وہ دل اسمت سو کہ جو مسلمان تم سے تاغم کیوں اللہ اکبر اپنا پرچو امیس چو بکی جائے ہم سائی دیموز دکان چلان ٹھیک یا سو کہ سمجھاؤ دی اور از بکی تاز ایک کیسا کیا یہ میز تاز گیس میں چلو می گیس چلو ڈاکٹو یہ چیز سنا پر یہ اللہ تعالیٰ سنگ اس تقسیم اس پر اعتراض کر میں نے خدا آیا یہ انسان چاہ ریزو کو اسی جن کم از کم اسی جن پرسو چاہ تو بھی انہوں جن کی ان حال کیا انخلاف کیا صحابہ زندگی اب صحابی جو تجارت کرن زطور خریدار چیون تر خریدار چور خریدار پانس خریدار یو تی بیاب صاحب چو حاضر گسن صحابی چو منع کرن میں نے لگتی جگر تو گسن اس بکر صحابی اس یہ چیز ورن کیا دلیل چیز ہے چینیس موجود چو بھی کیا جگر سے مستیج فرمان چھس میں آئے صبح پر ژور پانچ خریدار ہمس چھ اخت آمت کہین لہذا کھار کھائی موجود آس ان سی ان پر کیا امر بالمعروف تو نہیں عن المنکر کرو حضور فرمو یل یہ چیز تو چھوٹو بلکہ ان کے سے الٹا صبح عید گئی پورا کیسا دیکھو اذا امرتم بالمنکر ونہیتم عن المعروف تو ہس تباہی کا دا اسے تم ساتھ جن ساتھ تو برائی ہوں تو حکم کرو نیکی نشرو کرو ایشا اب صاحب چھے مشن ٹی وی گئر کیا امیش چھے گوری تے بچت امیش چھے بوری تے بچت امیش چھے نوجوان تے بچت ہم چھنے ننگ نا چھو شان کیا بیا چھے مز گسا اس طرح گر اچھا سا چھو کوئی پرنسی زمان اس یاد گرس من ٹی وی اس سکت لائک استغفر اللہ ان جتا نیکی ہوں حکم کر برائی ہوں یہ گوہ نبی صلی اللہ علیہ وسلم مستحق کر وعدس یہ سب وہی نسمن اتم بنی اٹھ گیا میں دیکھا اکوئی چیز چیز کرون کانچر ایس ہدایت اس کن رجت آنون کیا اچھ حکم یوت کرون حضور فرمائی کہ مقام اس پر اخ نفر چو نمائز درام تو اخ نفر چو نمائز وچی وجہ پاکن ایمون پنیس یارس کے نمی سو نماز پر والا مجبور کرون نکیا نمی سو صاحبہ بان گئی نا والا اتم زیر من اتوئی ولنس حضور فرمائی اخ ولنس کریم اس ربی کائنات اوت اجر آتا ربی کائنات اس بلا حساب و کتاب جلد سبحان اللہ امیس لودا امیس گوہ تکلیف کا امیس گوہ زبانی یا چھ استعمال پچھنا ان زبان یمیس زبان اس لکھنیت کرنا چھو تا زبان چھنا اس اون کے حد اس بلاول دیا یہ گو دوئی میں چیز امر بل مارو تمہن نوجوان رس سلامتی یم گلت رائی درائی تمہن نوجوان چھو تمہن قدم مبارک یم دو اثرات سون تمہن علمان کیا اس مقام یمو پنی دربار ترائی تمہن صحابن کیا مقام آس یمن حجت الوداع کس موقع پر محمد رسول اللہ جنت البقیع چھنا یہ آواز ان کے دیوان اچھو السلام علیکم یا اہل البقیع معلوم اس کران یہ کیا ہے صحابہ دبانا زیادہ خود زیادہ چھو سار دہ سا صحابہ چھے زیادہ خود زیادہ چھو دہ سا صحابہ ہے باقی کو دس گئی ایک سنس قبر مزبار پہاڑ اسمت بیک سنس قبر انڈونیشیا اسمن بیک سنس قبر ترک اسمن بیک سنس قبر حبش اسمن بیک سنس قبر شام اسمن اور دلیل کیا وہ قبریں آواز دے رہی ہے ہم تو نبی کے دین کی درد لے کر چلے اللہ تعالیٰ کریں سو درد ایسے نصیب اور یہ کلام ہم ترین چیز محمد رسول اللہ وَإِذَا تَصَابَتْ اُمَّتِ سَقَطَتْ مِنْ عَيْنِ اللَّهِ میں نے امتیوں ان ساتھ تو لکھ لکھ کریو نا آخر کے ان ساتھ دریو تو اللہ تعالیٰ سے جو نظروں مزے ان ساتھ تو گسے اکری ڈیورس کی خست اکتی ریلس گرد سر ماجے لیک بینی لیک استغفر اللہ گسے اکری لار کھنڈ گس کم لار کھنڈ اس کنی ساتھ تی کنی ہوت مصفت گسے اکتی چند جلس مز کمی عجیب دامن گسے ہمسائی سے خطر کھت کنی ساتھ تیم سی طرح کو زیادتی آخر کس حضور فرمو ان سے گینیو اللہ تعالیٰ سے جو نظر ہو کرون پر چیز انشاءاللہ ونڈک چیز چھے ضروری دنیا محبت نے اللہ تعالیٰ سے کرو محبت دوئیم چیز امر بالمعروف نہیں عن المنکر ترین چیز پنن زبان کے ساتھ تھاوی اللہ تعالیٰ سنگو تھوڑا گزرش کرو آخ چیز بچی سے مسجد مند نو آن
من سيدك أغس سلم ساتي فاتي حضرتي الله بشوز محتاجة.